پیواں دے لارے تے پرݨی کوارے، جیڑھے بھراواں کوں پیو لارا لائی پئن کہ پتر کݨکاں کپ وت، کݨکاں کپ کے تیݙی شادی کرساں۔ بھراؤ، اے جے مذاقاں کوں سیریس نہ گھدا کرو، اے پیو کݨکاں کپواوݨ کاݨ پتراں نال خالی مذاق کریندن۔ بھراؤ، مویا ہویا بندہ جینا تھی سڳدا ہے تے پیو دے آکھے تے پتر کݙاہیں دی نہیں پرݨی سڳدا۔ بھراؤ، سنگیاں ساتھیاں نال ڳالھ ہمیشہ پکی کیتی، بھاویں تھیوے اڳلا راضی تے بھاویں تھیوے اڳلا ناراض، ڳالھ کوں چھوڑ ڳانڈھے اچ نہ رکھ۔ سڄݨاں کوں جواب ہمیشہ ڈنکے دی چوٹ تے چڑھ کے ݙتا۔ میں اے وی نہ آہدا جو سڄݨاں کوں ہر ڳالھ تے نہ کیتی آیا، ڳالھ دا مت ٻولے، ڳالھ ہمیشہ سڄݨاں نال پکی کیتی، یکی نہ کیتی۔ یار روزانہ ساݙے کولو سنگی ساتھی آ وڑدن جی، ساکوں وی مشہور کرو۔ میݙے بھراؤ، ہک ادھی ویڈیو تاں مشہور اساں ہر بھرا دی کر ݙیساں، باقاعدہ فیم واسطے محنت مشقت تے خرچے تھیندن۔ میݙے بھراؤ، اس کام واسطے پیسہ تے ٹائم ہووݨا سب توں ضروری۔ اکثر بھرا شودے غریب ہووݨ دی وجہ توں اچھے موبائل نئیں گھن سڳدے، جیڑھے گھن وی سڳدن او بے پھلے ہوندن، جان کوں تکن نیڑے آہدن جی بس اساں ستے رہواں تے کام کوں چلائی رکھاں۔ میݙے بھراؤ، اس واسطے بڑی محنت چاہیدی ہے، انجے کرواں اچ دریا بند نئیں تھیندے۔ یا میݙے مولا، ہݨ کوئی بدلاں کوں راہ رواں نہ ݙے، اساں تاں ٻہوں ساریاں کݨکاں کپڑیاں، تھوڑے ٻہوں بدلاں دی خیر، اتوں وت وی رہوں تاں ٹھڈ بݨی راہسی، باقی جکھڑاں توں بچاویں میݙے مولا، کیونکہ جب جکھڑ گھلتا ہے تو ہماری کݨکیں ڈھا جاتی ہیں۔ شنا، میں تاں چپلاں توں ݙاڈھا کوں تنگ ہاں، کوئی فینسی جئے چا گھناں تاں 15 ݙیہاڑے تھیندن جو چا گھناں کوئی چائنا آلے، اڳلے آہدن لالا اڄ تاں کپاولیاں آلے چپل مارے نی۔ شنا، غریب بندے دے منہ تے قدرتی طور تے بھانے ڈھکدی وی ہنے۔ کل ہک لالے کوں آکھاں، میں کہا لالا تساں گوگیاں رکھیاں کھاندے ہو یا چوپڑ کے؟ تے پئے آہدے لالا اساں تاں 10 سال توں پئے رکھیاں کھاندے ہیں، جو بابا آہدے بھئی اے گھیو زیادہ استعمال نہیں کرݨا، گھیو زیادہ استعمال کر تاں اٹیک تھیندے۔